السلام عليكم ورحمة الله وبركاته. تريد دعوة سلام بس لو زمان دي بشن براغي خاتم پروگرام او دعوة كيجي بس ابي مور دي علاي و تسيحات ويركي او بس خاتم ورشو دو مسلمان رو قولي پو خاتم وكو بس او دارا بوز دي مولانا سب دعوة كي بس السلام عليكم پرو کتم تريد دعوة سلام عليكم و خاص فرم لو زمان داتا یعنی اپلیشن پر براغي مجد دو خاتم وكو خدای کامیاب کرو مونږ سم دغه کی ټول سبا کوی او زه هر صدا وکی جی بیا به خپل خیرات وکړي او بس ټول چې څو پوری هغه ته هم پر ورځ دغه ته وکی او خدای او دروغ سیاد وی داسې نور به مورون وی شو په دې کلی کې ارز کی چې وی مسلمانانو او خلکان دي ټول باندې خدای رحم وکي وی دې خیرات په هغه دی او تاسو هغه وی کی روغ سیاد وی کی او دې ته دې خدای په روغ سیاد وی کی دې دې مورې نه پروس مو ته را پټول تاسو الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. خصوصی دعاگان چالنا رب العزت روح صحت اور نصیب کی یا اللہ شفا کاملا جلا مستمرہ اور نصیب کی یا اللہ فضل صحت کے خزانوں تو یا اللہ صحت نویر کی یا اللہ بخفل فضل و کرم سر یا اللہ روح صحت و طویل کی یا اللہ دی تلاوت اور صدقی دی برکت یا اللہ بغیرور تو چکم یا اللہ روح صحت ویر کی یا اللہ صحت نو طویل کی یا اللہ ادھر کورنائی کی بفیملے کی نور سمر بیماران دی یا اللہ ٹول تو روح صحت اور نصیب کی یا اللہ شفا کاملا جلا مستمرہ اور نصیب کی یا اللہ بدر فیملے کی نور سمر و فوت شوی خالق کی یا اللہ قبرون دی جنت کے باغچوں نہ باغچے وگرزے یا اللہ قبرون بندے رحمتوں نہ روورے یا اللہ قبرون دی نور نہ منور کی یا اللہ ان کے فیملے نور سمر مشکلات کی تکلیفوں دی یا اللہ ٹول مشکلات ختم کی یا اللہ مصیبتوں ختم کی یا اللہ رکاوٹوں نے ختم کی یا اللہ ادھر فیملے کی یا اللہ قبروں کی خوشحالی راولی یا اللہ نفرتوں نے جنگ جگاڑوں نے وساتی یا اللہ دغرور دے ہر قسم شرور دے فتنوں نے وساتی یا اللہ دے شر پسند دے شر نے وساتی یا اللہ دے حسدین دے حسد نے وساتی یا اللہ دے ظالمان دے ظلم نے وساتی یا اللہ دے جیلوں عدالتوں اسپتالوں نے وساتی یا اللہ دے جادوگروں دے تاویزگروں دے شر نے وساتی یا اللہ تو بند رحم او کرم کی یا اللہ دے پکوروں دے خوشحالی راولی نفرتوں دے جنگ جگاڑوں نے وساتی یا اللہ دے نفرتوں دے جنگ جگاڑوں نے وساتی یا زلبیا دے غیروں تو خصوصی دعاگانی ہو کے اللہ رب العزت روح صحت اور نصیب کی یا اللہ شفا کاملا جلا مستمرہ اور نصیب کی یا اللہ فضل صحت کے خزانوں تو یا اللہ صحت نویر کی یا اللہ مشکلات رکاوٹوں ٹول ختم کی یا اللہ دی تلاوت دی برکت یا اللہ دی خواہشات دی پورا کی یا اللہ دی زڑ ارمانوں نے پورا کی یا اللہ دی زڑ ارمانوں نے پورا کی یا اللہ تور بند علیم و خبیر ذات یا اللہ دی زڑ ارمانوں نے پورا کی یا اللہ دی خواہشات دی پورا کی دل تم جو کمرون راغلی دی خصوصی دعاگانوں کے چل اللہ رب العزت دینے پریشانی ختم کی یا اللہ دی ٹول رکاوٹوں نے ختم کی یا اللہ دی بکوروں کی خوشحالی راولی نفرتوں دی جان جگاڑوں نے وساتی یا اللہ دی نفرتوں دی جان جگاڑوں نے وساتی یا اللہ دی ہر طرف نے حفاظت فرمائے یا اللہ مگر دی شر پسند دی شر نے وساتی یا اللہ دی حسدین دی حسد نے وساتی یا اللہ دی ظالمان دی ظلم نے وساتی یا اللہ دی جادوگروں دی تاویزگروں دی شر نے وساتی یا اللہ دی زڑ ارمانوں نے پورا کی وصلى الله تعالى على خير خلقه محمد واله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. مستوى وشوى خير سا على اضافات مقبل در قبول منظور کی در زمان در دیالا پک شفای کاملا گیر کی بس کی بہت رغلے دن شاہ آپ کی ویڈیو جی رکھ لے سنگیا رکھ لے ویسے تو خیر سر دل تک کیا تقسیم پیچھے
او د خیر سره بس ختم شو دا او شو ټول دا او شو د خیر سره اوسې دی کوو صلاح دی قبول دو مدرسہ تھا کوٹی کلان ابو بکر صدیق صلی اللہ تعالیٰ عنہ جانے لو بدہ دیالا پاک آج ریر کی چیتم را قربونی وکڑی دالا دیا گھر تنجو خستا کی اور ست کا جاریہ تھا موسم کلی کے بس کارم دے ہو آو پکی لگی لجونے کی اے پاچا باندھے گزارا گئی انہیں گرمی شتا دے تنور لگی دلے دے مدرسہ سنگے بخلا لگے سب کی تنور کی دے بال لے دیدیا نہیں سو بہن میں کے برتال نہیں سی بس تقسیم کی جی کوسے مشہور دیکھ لیے جلد کی کا کے خاتم کو فون لگے ضروری تھی بس اچھی دیو بچی نہیں بڑا بڑا سنٹوں اگلی دن سفر پھر سے لیکن دیکھی ذرا سے کہ ہاں ذرا لو ہاتھ میں روک لو رو لے تو بس نہیں اس کا بھوک ہے چلے آئے اسے ہلو سر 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 یہ لگے سر چھاتا کم ہی ہوتا چھو ہاں وہ تو رہا لگو کام ہی ہاں مدرسی اسٹوڈنٹ ہوں دل تک دے خاتم پروگرام بھی دے دل تک لگے سی خاتم کی چار سو سو آئی بس سو پتہ خاتم ہوگا دیو تک لے کے خاتم کی سوچ بنے بھائی جب جزا تو مقام اللہ کا